جان سڄا 800 رپيا ڏي، هي وٺ ٽوڪن، گرمي آهي دير ٿئي ٿي. مان ڀوتار جو ماڻهو آهيان، سڃاڻين نٿو؟ صحيح صحيح، حڪم ڪيو، ڇا توهان جي خدمت ڪيان؟ هي کچو پاڻي وٺو، جلدي مان ٽوڪن ڪڍائي ڏيو، گرمي آهي. بس توهان هلو. اسان يار گرمي ۾ بيٺا آهيون ڪا ڀوتار جو ماڻهو آيو ته منٽ به توهان ان کي اندر ڪري ڇڏيو. پوء تون ڀوتار جو ماڻهو آهيان، غريب آهيان غريب ٿي رهو. ٿورو ڪنڌ هيٺ ڪيو. بس ٺيڪ آهي، پرچي اٿو. ۽ مان ڪارڊ ٺاهيندو ۽ غريب پنهنجو پنڌ ڪيان ٿو. زبان بند ڪر سڌو ٿي ويهه. ٿورو سڌو ٿي. ها ٺيڪ آهي بس توکي تي. 800 رپيا ڏيڍ تنهنجو ڪارڊ ٺاراء. وڃ پوء هيڏي ڪاڏي آيو آهين. غريب آهين وڃي پن وڃي هل هتان. هن توکي ڌڪو ڇو ڏنو؟ پنجون سال پنڌ ڪرين ٿو توکي ڪارڊ نٿا ڪڍي ڏين. ڇا چون ٿا توکي آخر؟ لعنت لعنت ڪڏهن جيڪم وارو ڪڏهن جيڪم وارا مونکي مان انهي حڪمرانن کان پڇڻ چاهيان ٿو. اسان جو ڪوئي به حق ناهي سنڌ ۾ يا پاڪستان ۾. بس سڀ ڪجهه اميرن جو آهي، ڀوتارن جو آهي. هي غريب هڪڙو جيڪو دانهن ياري نادرا آفيس جي در تي بيٺو آ، جيڪو رت جا ڳوڙها روئي ٿو، چئي ٿو منهنجي غربت آ ته مون کي شناختي ڪارڊ نٿو ملي. هي آخر ڪري ته ڪري ڇا؟ ڪنهن کي دانهن ڏي؟ مان هٿ جوڙي انهي حڪمرانن کي اپيل ٿو ڪيان، پرزور اپيل ٿو ڪيان، جيڪي معذور آهن، جيڪي غريب آهن، جنهن وٽ ڪجهه کائڻ جي لاء ناهي ته اهي 700-800 رپيا ڪاڏهون آڻي ٽوڪن وٺي پنهنجو ڪارڊ ڪڍائن يا اهي پاڪستاني سڏائڻ ڇڏي ڏين، آخر وڃن ته وڃن ڪاڏي؟ پڇون آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو آ. پڇون آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو آ. اسان جو ڏوهه ڪهڙو آ.